السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن۔ تے سولر دی وی اپڈیٹ اساں پہلی ویڈیو چ ݙے چکے ہیں، تے اڄ دی وی ریٹ دی جیڑھی صورت حال ہوسی، او وی انشاءاللہ تہاکوں ولا ݙسیسوں۔ تاں اے چھوٹی جہی انسٹالیشن ہے، میں کہ اپݨے دوستاں تک شیئر کروں چا، کیونکہ پہلے وی اساں ہک چھوٹا سسٹم لایا ہے، اوندے ساکوں کافی بندیاں یعنی کہ رابطہ وی کیتا ہے، جیڑھے چھوٹے کسان بھائی ہن۔ تاں کیونکہ چھوٹا سسٹم دا اے فائدہ تھی ویندے کہ جیندا رقبہ گھٹ ہے پیا، تاں او ہݨ وی اوویں ویسے وی سولر پینل the rate ٻہوں کم تھی ڳئے، تاں ٻہوں ہی کم قیمت نال سیٹ بݨے۔ کینیڈین کمپنی دی پلیٹ لئی سے، مکمل ایندی تہاکوں ڈیٹیل ݙسینے ہیں، تاں ایندا خرچہ ݙسینے ہیں۔ تاں ساری انفارمیشن، اے واٹر لیول، سب کجھ تہاکوں مکمل ہی ݙسیندے پئے ہیں ایں ویڈیو دے وچ۔ ایندے توں علاوہ اگر کوئی وی ساݙا دوست بھائی مکمل سیٹ اپ یعنی کہ لواوݨا چاہے بمع فریم یا فریم توں بغیر، تاں او وی ساݙے نال رابطہ کر سڳدے۔ جیویں کہ اے سسٹم ݙیہدا پئے، ایندی قیمت پرائس اساں ݙسیندے پئے ہیں، تاں اوندے مطابق جیڑھا دوست گھنݨا چاہے، سب چیز ایندے مطابق انشاءاللہ مل ویسی۔ تاں سب توں پہلے ہݨ تہاکوں ݙساؤں چا، اے 10 سولر پینل ہن کینیڈین کمپنی دے۔ تاں اے 550 what they panel ہن پئے، بالکل زمین دے اتے پئن، تساں آپ ݙیہدے پئے وے۔ تاں سویرے تقریباً جس ویلے اساں چلائے، اس ٹائم 10 the time ہے، کیونکہ سردیاں دا موسم ہے، 10 دا وی ٹائم یعنی کہ نارمل رہ ویندے۔ ہݨ اڄ کل پاݨی 11 وڄے توں بعد، 11 وڄے دے لگ بھگ پورا ونڄ تھیندے۔ تاں اے 5-6 دا پکھا ہے پیا، ایں علاقے دی جتھاں اے لڳا پئے، واٹر لیول تقریباً 10 توں 12 فٹ ہے۔ اگر ہاں، اے وی تہاکوں ݙساواں، جے 4-5 دا پکھا ہوندا تاں فل پریشر ہووے ہا، بالکل ہی فل پریشر۔ اے 5-6 دا پکھا ہے، 5 دی ڈلیوری ہے، تاں ایندا پریشر نارمل ہے پیا۔ تاں مزید وی اتھوں تھوڑا تیز تاں کر ویسی، لیکن پوزیشن دے مطابق نارمل ہے۔ تاں ولوں اے موٹر والے پاسے 10 ایچ پی دی موٹر ہے، ٹیکو کمپنی دی۔ کیونکہ ٹیکو کمپنی دی اساں لیندے ہوندے ہیں موٹر، تاں ذرا گھٹ لیندے، اساں ٻیاں کمپنیاں دی زیادہ استعمال کریندے ہیں، تاں اے موٹر ٹیکو دی وے۔ تاں ولوں انویٹر والے پاسے، انویٹر جیڑھا لڳا پئے، ایندے تے 1115 دا لڳا پئے، تاں 680 کیپیسٹر والا آندا پئے، 75 ماڈیول دے وچ آندا پئے، او لڳا پئے۔ تاں باقی اے ݙیہدے پئے گرپس وغیرہ، اتھاں بریکر تاں اساں کونی لیندے، جیڑھا سسٹم ایندے اندر موو کرݨ والا ہووے، چاوݨ والا ہووے، ہک بور تے ٻئے بور دے اتے۔ بریکر کوشش اساں اوں جگہ تے کریندے ہیں جتھاں یعنی کہ ہکی جا دے اتے سیٹ اپ لڳا پیا ہووے اوندے اتے۔ تاں باقی ہݨ تہاکوں ایندی قیمت ݙساؤں چا، ٹوٹل ݙساؤں چا۔ تاں اے اس وقت کینیڈین کمپنی دا جیڑھا ریٹ چلدا پیا وے اڄ دا 52.5 روپے پر واٹ۔ تے باقی ایویں سمجھ موٹر ہے پئی ٹیکو کمپنی دی 10 ایچ پی دی موٹر جیڑھی ہے، او ہے 90,000 روپے دی۔ تاں جیڑھی کیبل لڳی پئی ہے ایندے تے، تقریباً کیبل لڳی پئی ہے تقریباً 150 فٹ۔ تاں باقی چھوٹی 10 ایم ایم کیبل لڳی پئی ہے تقریباً 30 فٹ۔ تاں گرپس وغیرہ تھی ڳیا۔ تے انویٹر دی جیڑھی قیمت ہے، او 42,000 روپیہ ہے۔ تاں اے ٹوٹل یعنی کہ ایندا خرچہ کل ایویں سمجھ مکمل اے بݨدا پئے وے، اے 4,28,000 روپیہ بݨدا پئے ٹوٹل۔ سارے سامان دا، 10 سولر پینل، 10 ایچ پی دی موٹر، تے باقی انویٹر 1115 دا، تے تار، کیبل تے گرپس، پلی وغیرہ۔ تاں ایندے توں علاوہ میں اے وی تہاکوں ݙساواں چا کہ اصل اس 10 پینل دے اتے موٹر لاوݨی تاں 7.5 دی چاہیدی ہے، لیکن اساں 10 ایچ پی دی ایں وجہ دے اتے لئی ہے۔ تے 10 ایچ پی دی موٹر ہک تاں چل ویندی، کوئی مسئلہ کوئی نہیں، سارے دوست پچھدے میں 10 پینل تے چل ویسی، تہاݙے سامݨے چلدی پئی ہے۔ تاں ایں وجہ دے اتے لئی ہے جو ولا ایندا جیڑھے نا او پینل نہ ودھاوݨے تے یعنی کہ موٹر ولا چینج نہ کرݨی پوے۔ تاں او کوئی مسئلہ نہیں ہوندا، موٹر 10 پینل دے اتے 10 دی چل ویندی ہے۔ بعض اوقات اساں 8 پینل تے وی لا کے، تساں ݙٹھا ہوسی سسٹم سارا ٻیا لڳا پئے پچھاں، 8 پینل دے اتے 10 دی موٹر او وی چلدی پئی ہے۔ تاں ایندے تے کوئی مسئلہ موٹر دا نہیں ہوندا، جتنا ہی کرنٹ آندے، اے ہے، اے ہی کہیں چیز دا یو کریسو کہ جتنا پاݨی ہے تے چلو اتے ہے پاݨی، اگر جھکا ہووے تاں پکھا 4-5 دا لیسو، اوندا پریشر ٹھیک آسی بالکل۔ اگر پکھا ایں وݙے پکھے تے لیسو تاں اوندا پریشر نارمل آندے۔ تاں باقی ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔